اسان جي سامهون اهي ٽيلر ڪري نه گهمندو ڪر. مان گهمندس، ڇا ڪندين تون؟ مان ڀڄندس به سهي. ٻيو ٻڌاء. اسان اهڙا مٿي ڦريا آهيون جو اسان جو ڦري ويون بلٽ. تنهنجا بلٽ ڦرندا، تون مشين آن. ٻيو ٻڌاء. هن تر مان ڇا، هن دنيا مان اڏائي ڇڏينداسين. تون تر مان اڏرائيندين. پاڻ جهوپڙي ۾ ٿو رهين، وري اسان کي پٽ دنيا مان اڏرائيندو. وڃي پنهنجي جهوپڙي سنڀال. بابا، تون منهنجي اک ۾ ڏس، تنهنجي لاء منهنجي اک ۾ ڇا آهي؟ حبيب، تنهنجي اک ۾ منهنجي لاء هل ڀيڻا ايڏو بينڪ بيلنس آ، لک جي چيڪ آ، وري ڪروڙ جي چيڪ آ ۽ زيور به آهن. ٻيو ڏس، ٻيو ڏس ڇا آهي؟ اڙي بيھ ڏسان ته سهي نه. ۽ آخر ۾ جيل آ. حبيب ڇا گم ٿي ويو ٿي اڌ گهنٽو ٿي ويو مان توکي ڏسان ٿي. يار موبائل مان بيلنس ڪري پيو آ اهو ٿو ڳوليان. نڀاڳا چنڊان کي موبائل مان بيلنس ڪرندو آ ڇا ڀلا. مولائي چٻي دٻلي وانگر منهن ڇو ڪري ويٺو آن ڇو پريشان آن ٻڌاء ڇا ڳالهه آ. ڇڏ يار صبا، ڏهن سالن کان پوء 10 رپيا خرچ ڪيا، ان جو به سنبوسو ورتم، ان مان به چنڊري مک نڪتي. اها ڳالهه آ ته مان هاڻي وڃان ٿي سنبوسو وٺڻ، ڇا خبر تنهنجي سنبوسي مان مک نڪتي، منهنجي سنبوسي مان ميڪ اپ جو سامان نڪري پئي. ياري رک مون سان مٺا. ڪيئن رکان ياري توسان. سڃو ڀينگيو ڍرڙ ٿي هن ۾ ڇا رکيو آ مون سان ياري رک مان وٽ پئسو آ پاور آ هر شيء آ. وڏيري، مرڻ کان پهريان توکي ڪجهه ڳالهيون ٻڌائڻ ٿو چاهيان. صدام جا پيء ٻڌاء. تنهنجا الماڙي مان پئسا ۽ سوني دري کڻي مان پنهنجي يار کي ڏني، مون کي معاف ڪجان. صدام جا پيء، تون آرام سان مر، توکي زهر به مان ئي ڏنو آ.